بھائی جان، مہربانی کرو، میݙا والد صاحب بیمار ہے، ساکوں روڈ تک چئی ڄلو، اڳوں کوئی سواری کر تے میں اپݨے والد صاحب کوں ہسپتال گھن ویساں۔ اے چوکھا پرے ہے؟ اے بس ہی سامݨے تلے۔ ونڄ ونڄ بھائی، اساکوں جلدی ہے۔ او یار، خیر ہے یار، کوئی ڳالھ نہیں، بیمار ہے، کہیں دے کم آ ویسوں، کوئی ڳالھ۔ ونڄ یار، ونڄ توں گھن آ بزرگیں کوں۔ او سئیں، کلھے بندے کوں کیویں چویسے؟ تساں مہربانی کرو سئیں، شفقت کرو چا، ڄلو میݙے نال چوائی آؤ۔ چلو سئیں، چلو، ڄلو، ڄلو، میں چوا آمدا سئیں، ڄلو۔ جلدی آ، جلدی، ٹائم تھوڑا، جلدی آ، ویجھو ولا۔ ہاں، آئے سئیں، ہݨے آیو سئیں۔ او سئیں، تساں ڄلو پئے، مہربانی سئیں تہاݙی، احسان ہوسے تہاݙا، اے نال ہی ہے تلے سئیں۔ چلو، آ سئیں، آ۔ اے لا کیتی آ گاݙی، اے میرا شکر، آؤ سئیں، آؤ، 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 چلو، چلو، جلدی آؤ، جلدی۔ او میاں، چوکھا پرے ہے، کتھاں کیتی ویندی؟ اے سئیں سامݨے چھاں تلوں سمائی پیا۔ اے چوکھی چھاں تلے سمائی کھڑی۔ اے بس تھوڑا جیہا کیتے ݙے۔ او توبہ، سارا ساہ چڑھا رکھی۔ مہربانی ہے تہاݙی، احسان ہے تہاݙا۔ او سئیں، او۔ کیݙے ڳیا؟ کیا ہے؟ کیا آئی او؟ ابا اتھے ہی تاں سما ڳیا ہم۔ او ابا ہئی، سرلی ہئی جیڑھی غائب تھی ڳئی ہے۔ بھائی جان، اتھے ہی، او ابا سئیں کیݙے ڳئے وے؟ میکوں لڳدا تیݙے ابے کوئی ٻیا چا ڳئے۔ کوئی ٻئے اہل تارس ودے ہوسن، ساݙا ایویں ٹائم ضائع کیتی۔ او چلو۔ بھائی جان نا، میݙا ابا ہے، میکوں پتہ ہے۔ اوئے ابا، اوئے ابا، آ ونڄ، ٹائم کینی۔ اوئے ابا، آ ونڄ، کتھاں ہے ابا؟ ابے کوں سما ڳئی، ولا آ ونڄ۔ آ ڳئے ابا، آ ڳئے ابا۔ ڈاکو نی۔ نہ میرا پتر، رو نہ، رو نہ۔ لڳسے جو ابا ہوندا کیویں ہے۔ نہ، نہ، سئیں، ساکوں لڳ ڳئے پتہ۔ چل بیٹھ، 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 سئیں، بیٹھ۔ اے کوتا کرو سئیں، مطلب چل بجے۔ اے میکوں ݙکھا۔ وݙیاں پینٹاں شرٹاں پا تے کار تے ودے، اے سی چلا تے۔ پیسے کڈھو۔ پیسے کڈھو۔ اوئے نامرادو، کریندے کیا ہے وے؟ ویلے سے سئیں، کجھ کائنی کریندے۔ اچھا، ویلے وے؟ ہیں؟ کوئی ویلا ہوسی۔ نامرادو، ایں دور وچ ویلے؟ کائنا، کائنا سئیں، کائنا، اے کم کریندے سئیں، ایندی بجلی دی دکان ہے۔ ایندی بجلی دی دکان ہے۔ تے توں کم کیوں نہیں کریندا؟ میں آکھیم سئیں کوں میرے نال وے حصہ رلا گھن، وچ کٹھے کروں۔ نامرادو، توں ہیکوں کم کیوں نہیں کریندا؟ ہیکوں کم کیوں نہیں کریندا؟ توں ہیکوں کم کیوں نہیں کرویندا؟ او کم ݙاڈھا سکھائے، میکوں سکھݨ آمدا نہیں۔ اچھا۔ سکھݨ نہیں آمدا؟ آمدا نہیں ہے کوئی کم کرݨ۔ آمدا نہیں، تیݙی اپݨی نیت خراب لڳدی ہے، او جو نال جو کیتی ودی، تو کم سکھا، کم سکھا، کو شالا فوجی ٹرالے تلوں آویں۔ کیوں نہیں کریندا؟ اے ڈاکو صاحب، تہاکوں کیا، اسی سارے کم کرݨ نال کروں، بھاویں نہ کروں، تہاکوں کیا؟ نامراد، تے توں کیوں نہیں کریندا؟ اوئے، اوئے، اوئے۔ کیوں نہیں کریندا؟ اوئے ڈاکو صاحبا، اوئے سوہݨا، میں کم کراں، بھاویں نہ کراں، تساں میرے پیو لڳدو، پچھدو۔ اچھا، پیو، پیو۔ بس، بس۔ جیں ویلے تساں کم کائنا کریسو، تہاݙے کنے پیسے کائنا ہوسن، تہاکوں لٹیسوں کیا؟ ہیں؟ کیا لٹیسوں تہاکوں؟ انہیں کوں لٹ گھنو جیڑھے کم کریندن، ساکوں ضرور لٹݨے، اساں کیسے کریندے تاں۔ دل کریندے گولی مار تے تیکوں سوراخ کر ݙیواں تیرے سر دے وچ۔ ہاں وے، تیکوں ہی کم وچ چوکھے پیسے بچدن۔ سئیں، مہنگائی دا دور ہے، بچدے کجھ کائنی بھائی، میں 200-300 روپے شام کوں ٻالیں دی روزی کما تے آمدا۔ اوئے، اوئے، جیلے تیکوں کجھ بچدا نہیں، کم کیوں نہیں چینج کریندا؟ کم کیوں نہیں چینج کریندا توں، ہاں؟ سئیں، میں اینکوں آکھیم کم بدلاؤں۔ میں کہیا پاڑ پٹی ڈیلر والا کر گھنوں۔ اوئے، پاڑ پٹی کیا ہے بھائی؟ پراپرٹی ڈیلر سئیں۔ ہاں، پراپرٹی ڈیلر۔ ارے، ہیندی ڳالھ کیوں نہیں منیندا توں ہیندی ڳالھ؟ اے کم صحیح ہے۔ ہاں؟ او، ݙوہیں پاسوں پیسے بچدن۔ اوݙوں وی کمیشن، ویچݨ اچ وی تے گھنݨ اچ وی کمیشن۔ میں تاں تساں ایہو چھوڑو، میرے نال ایہو کرو۔ اچھا، ہݨ توں رکھ۔ اساکوں مشورہ ݙیسی ہݨ توں۔ اساکوں مشورہ ݙیسی توں۔ ڈاکو صاحب، ہاں۔ مریندے تاں اوہے کھڑو، ہک ڳالھ تہاݙے کولوں پچھاں۔ بھونک، بھونک۔ سوہݨا، تساں تاں سارے مریندے کھڑو۔ اے تہاݙی نویں بھرتی ہے کیا؟ نہ ٻولیندے، نہ مریندے۔ اوئے، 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 توں ساݙے نال ہی، انہیں دے نال ہی۔ او، مار، مار انہیں کوں۔ اے، میں صرف چاٹاں شاٹاں نہیں مریندا۔ جیڑھے ویلے بندے کوں قتل کرݨا پئے ویندا ہے نا، تے میں ہوں ویلے بندے کوں ایویں چیر سٹیندا۔ اے، بلا کھڑے رہو، صحیح ڳالھ ہے، ٹھیک ہے، چاٹے والے۔ اوئے، نامرادیں دی تلاشی کرو، جیڑھا کوئی نکلدے، لٹ تے کڈھو ٻاہر۔ اوئے، لٹݨا کیا ہے سئیں؟ کار تے آئن، کار تے، کار ٻاہر کھڑی ہے۔ کار ہی ہے نے؟ ہاں۔ کار تے موٹر سائیکل دی ڈکیتی بالکل نہیں مارنی۔ او کیوں سئیں؟ کیونکہ جیں ویلے مال اُݙے بھڄیندوں، پیسے 6-6 مہینے بعد آمدے۔ ہاں۔ میں تاں تازی ݙیہاڑی لاؤ، تازی۔ ہاں سئیں، اگر تازی ݙیہاڑی لاوݨی ہے نا، ولا محنت مزدوری کرو، تغاری چاؤ، تغاری۔ اوئے نامرادا، مزدوری کر تے تاں اُݙے بھڄوں۔ مشورے لو۔ اوئے۔ یار مشورہ دا، او ݙیندا ٻیٹھے، میکوں کیوں ماری ویندو؟ اوئے، اوئے، او ݙیندا ٻیٹھے، توں کیوں نہیں ٻولیندا؟ توں کیوں نہیں ٻولیندا؟ ٻول، ٻول، ٻول۔ اچھا، میݙے نال ڄلو، کم سکھیندا میں تہاکوں، ڄلو۔ بھلا تیں لوسی نال کم کروں، جیکوں بچدا آپ 300 ہے۔ صحیح ڳالھ ہے ڈاکو صاحب، پہلی واری چنڳی ڳالھ کیتی ہے۔ پہلی واری، میں آخری واری چنڳی ڳالھ کریساں۔ او سئیں، ٹائم ضائع نہ کرو، انہاں کوں پھڑکاؤ تے اتھاں مارو تے اتھاں دفناؤ تے جان چھڑواؤ۔ اوئے، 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 چپل آ، چپل آ، ایویں پولیس مقابلہ تھی ویندے، پولیس ساݙے پچھوں پئی، پچھوں پئی، تیکوں کتنی دفعہ آکھیا میں بھونکیا نہ کر۔ منحوسا، کوئی چنڳی ڳالھ کیتی کر، چنڳی ڳالھ۔ شکر ہے، آپس وچ ڈاکو لڑ پئے نہ پکڑ کے ٻیٹھے۔ اوئے، توں سارا کھلدے پئے، کھلدے پئے۔ معافی، معافی، معافی۔ تلاشی کر، تلاشی کر انہاں دی، تلاشی کرو، تلاشی کر، تلاشی کر انہاں دی، تلاشی کر، تلاشی کر۔ تلاشی کر، تلاشی کر۔ اوئے، تاں سݨ، اوئے۔ اوئے، اوئے، کر، کر، کر۔ پیسے، ہاں، ایندے کنے پیسے ہن، ویسے ہی ہن۔ 5، 5 ہزار والے نے، پکڑ۔ اوئے، اوئے، ݙے، جان، کجھ کائنی۔ 5000 ہی، 5000 ہی۔ او سئیں، میں تاں تہاکوں ݙسیا، میں کجھ کائنی کریندا۔ سیٹھ تاں اوہو ہے۔ سیٹھ اوہو ہے۔ کن پکڑ، کن پکڑ، کن پکڑ، کن پکڑ، کن پکڑ۔ چل وے، کن پکڑ، کن پکڑ، کن پکڑ۔ چوکھے پاسے ویندے کنے۔ اے پیسے سی، چنڳے پیسے۔ ہاں، اے چنڳے۔ اوئے، کن چھوڑ توں، کن چھوڑ۔ مہربانی، مہربانی۔ تیکوں کن، کن پکڑ توں۔ اے تلے، تلے ٻہہ ونڄ توں، تلے ٻہہ ونڄ۔ کن پکڑ تے کھڑ توں۔ سݨا، ہاں۔ ایویں سمجھو جیڑھے اوندے کنوں لٹے وے، اے ادھے ادھے سارے رلا گھنو۔ اچھا، ادھے ادھے۔ سمجھوں کیا مطلب ہے؟ ڈاکو نال دھوکے۔ کن پکڑ، کن پکڑ۔ او سئیں، میکوں کیا پتہ ہا اڳوں ڈاکو پمسن، نہ تاں میں گھروں پیسے چائی آواں۔ میں گھروں پیسے چائی آواں۔ اوئے، موت تے ڈاکو دا کوئی پتہ لڳے؟ او سوہݨا اݨ پڑھ ڈاکو صاحب، مثال پٹھی کیتی کھڑو۔ گاہک تے موت دا پتہ کائنی ہوندا۔ ساری مثال ہی ہے۔ ساری مثال۔ توں ساݙا گاہک نوی، توں ساݙا گاہک نوی۔ اوئے، میکوں لڳدا ہے کوئی سکول ٹیچر نہیں، ڈاکو کائنی وی اتنا مریندن۔ اوئے، اڳوں ٻولیندی، اڳوں ٻولیندی۔ اے گھنو سی، میں پچھوں ٻولیندا جا۔ اوئے، مچا کرے دی، ہاں؟ اساݙے نال چاڑھیا کرنا ودی توں۔ توں ساݙی بوا دا پتر لڳدا۔ ہاں؟ میں سمجھ ملیر۔ ملیر، ملیر۔ کن پکڑ، کن پکڑ، کن پکڑ۔ معافی۔ او سئیں، ہاں۔ اوکوں تاں عزت نال ملائی ٻیٹھو، پیسے ݙتس، میں 1000 ݙیواں، میری جند چھٹ سڳدی ہے؟ پیسے ہن تیرے کنے؟ ہاں، ہاں۔ ہاں۔ اچھا، ساݙے کولوں پیسے لکے، پیسے لکے ساݙے کولوں۔ پیسے لکے۔ میں سئیں ݙیووں تاں مریندو، نہ ݙیووں تاں مریندو۔ تے او پہلے ݙے تے جان چھڑواوے ہا۔ پہلے ݙے تے جان چھڑواوے ہا۔ او سئیں، بعد ݙے ݙتم، کیا تساں فوت تھی ڳیو کیا؟ اچھا، ڳالھ سݨ، ٻئے تیرے کنے پیسے ہن، چپ کر تے کڈھ ݙے۔ او سئیں، ہووے نہ تاں میں اتنی مار کھاواں ہا تساں جے کتے بندے کنوں۔ معافی، معافی۔ کتا کیکوں آکھے؟ کتا کیکوں آکھے؟ او سئیں، کوں آکھے وی۔ نہ، نہ، نہ۔ صبر میرا، صبر، صبر۔ سوچ کڈھو، سوچ کڈھو۔ صبر، صبر میرا۔ سوہݨا، ہاں۔ پیسے ݙے ݙتے۔ ہاں۔ ہݨ اپݨی صلح ہے نا؟ صلح کیا دی؟ پیسے ݙتے نا؟ ہاں، ٹھیک ہے۔ ہݨ صلح ہے۔ ایں کرو، شربت دا ٹھڈا ٹھڈا گلاس پلواؤ، ہاں ماندا تھیا ٻیٹھے۔ تیکوں میں زہر دا گلاس نہ پلاواں۔ او پیسے گھن تے بے دید تھیا کھڑیں، میں کالا ڈاکو ہاں۔ اوئے میرا کم ہی ہے بے دیدی والا۔ شربت پلاؤ۔ آیا جی میں بوا دے گھر ٻیٹھی۔ اوئے ساکوں مہینہ تھی ڳئے آپ شربت نہیں لبھی، تیکوں اساں پلواؤں۔ او سئیں میں ولا ترس ترس تے نہ مرو۔ ہاں۔ ڄلو تہاکوں میں جیل چوں مٹھا پاݨی۔ میرا مطلب ہے کہ میں اپݨی بیٹھک چ تے ٹھڈا پاݨی مٹھا پلا۔ اوئے، کو بکواس کر تے اپݨی موت کوں آواز مریندی۔ اوئے دھاڑ، اوئے ڈاکو جیڑھا ہے صرف ݙرویندا زیادہ ہے، مریندا گھٹ ہے۔ چلو اٹھو بھائی، اٹھو، دفع تھی بھائی۔ شکر ہے جند چھٹی۔ بھائی جان، ہاں۔ ہک عرضی ہے، ناراض نہ تھیوو تاں۔ ہاں۔ میکوں ہک منٹ میں موبائل ݙکھیسو، میں ایندے چ خاص نمبر ݙیکھݨے۔ خاص نمبر؟ ہاں، ہاں۔ او کیڑھا خاص نمبر ہے؟ ہے سی ہک خاص نمبر ہے، میں او یاد کر کے نا والا موبائل تہاکوں ݙینا۔ ماں the number ہے؟ نہ، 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 سئیں نہ۔ ابے سئیں دا ہوسے؟ نہ، نہ، ابے دا ہی نہیں۔ او تاں گھر وچ ہوندے، خاص نمبر ہے، ہک بندہ ٻاہر رہندے۔ اچھا، یعنی کہ کوئی تیرا یار دوست ہوسے تیرا؟ نہ، نہ، یار دوست نہیں۔ ہاں۔ معشوق ہے۔ او، معشوق۔ پوکھڑیا، تے تیری معشوق۔ پھس ڳئی ہے۔ اندھی ہوسے، اندھی۔ جیڑھی تیں کنے پھس ڳئی ہے۔ یار، او آکھدا پئے معشوق۔ اچھا، ماں تے شوق۔ اوئے ہوئے، معشوق۔ ہاں۔ اٹھی دفع تھی۔ دفع تھی ونڄ توں کر۔ دفع تھی ونڄ۔ توں تاں میکوں پھمدا نہیں پیا، دفع تھی ونڄ۔ دفع تھی پوکھڑیا۔ مہربانی، مہربانی سوہݨا۔ نکل، نکل اتھوں۔ سوہݨا، ونڄݨ توں پہلے ہک عرض کراں۔ ہاں۔ سئیں، لٹ گھدے وے، ہاں۔ ساکوں کٹ گھدے وے۔ ہاں۔ اساں تہاکوں کجھ نہیں آکھیا۔ ہݨ ہک عرض کریندا پیاں، غور نال سݨسو۔ جی۔ تے سوہݨا، اے لٹو ضرور تساں۔ پہلے تاں میں آہدا نہ لٹو۔ کیوں نہ لٹو؟ نہ، نہ، اگر زیادہ مجبوری ہے، ٹھیک ہے، لٹو۔ لیکن ہک طریقہ صحیح کر گھنو۔ کہیں بندے کوں ایویں مجبوری دا فائدہ نہ چاؤ کہ میݙا پیو بیمار ہے تے ڄلو ہوندا علاج کرواوݨ تے چا گھنو۔ او نہ ہووے، تہاݙے ہی کم دی وجہ توں کوئی ایندا اصل پیو بیمار ہووے تے کوئی بندہ ہوندی وجہ توں مدد نہ کر سڳے۔ ایہا مہربانی کرو، طریقہ تبدیل کرو، لٹو بھاویں ضرور۔ اچھا، ہݨ توں ساکوں نصیحتاں ݙیسیں، بکھا بنگالیاں۔ نہ، نہ، سوہݨا، نکل اتھوں۔ میں تاں صرف عرض کر سڳدا ہم، باقی تہاݙی اپݨی مرضی سئیں۔ چلو دفع تھی ونڄو، دفع تھی ونڄو اتھوں۔ ٹھیک ہے سوہݨا۔ تے میری ڳالھ ہے کن کھول تے سݨ گھنو۔ جی، جی۔ تے گاڑی تک اگر پچھے تے مڑ تے ݙٹھو ہوئے، تاں اے بندہ تہاکوں پھڑکا تے رکھ چھوڑیسی۔ اوئے سݨدا کھڑیں، پچھے تے ݙیکھیں تے چیر تے رکھ چھوڑیسی۔ میں تے چیر ݙیساں۔ دفع۔ سݨدا کھڑیں، میں کہنا ݙیکھساں، توں ہی نہ ݙیکھیں متاں میکوں مرواویں۔ چل دفع تھی ہݨ۔ مہربانی ڈاکو صاحب۔ پچھے نہیں ݙیکھݨا۔ نکل۔ پچھے تے نہیں ݙیکھݨا ہݨ۔ پچھے تے نہیں ݙیکھݨا۔ سئیں، اڄ دی دیہاڑی لڳ ڳئی ہے، واردات خوبصورت تھی ڳئی ہے، کل دی کل ݙیکھسوں۔ او سئیں خیر ہے، سݨدے کھڑو، ڄلوں۔ یار، اڄ بوکھڑی نے او ڳالھ کر تے نا، میݙے دل دے اتے وݙا دھک ماریس۔ کیا آکھیس وت؟ وݙی ڳالھ کر ڳیا جو کہ اساکوں ایویں نہیں کرݨا چاہیدا، اساکوں ایویں نہیں کرݨا چاہیدا جیویں اڄ اساں کیتے سے، اور ایویں اساکوں ڈکیتیاں نہیں مارݨیاں چاہیدیاں۔ نہیں مارݨا چاہیدا تے ولا بکھ مرݨ واسطے تیار تھی ونڄو۔ جیڑھے ڈکیتی نہ مریسو تے کھاسو کتھوں؟ اوئے میں ڈکیتی توں مایوس کینی، لیکن میں ہیں طریقے توں مایوس ہاں۔ او بھولا بادشاہ، ڈاکوؤں دا کوئی طریقہ کینی ہوندا، ڈاکوؤں دے سینے اچ دل کینی ہوندا۔ کیوں نہیں ہوندا ڈاکو دے سینے وچ دل؟ کیا ڈاکو انسان کینی ہوندے؟ اے انسان تاں ہوندن، لیکن آپاں سدھے تھی ڳیوسے تاں ساکوں کہیں ٹکر نہیں سٹݨا۔ اوئے لٹݨ دے ٻئے طریقے وی ڈھڳ ہن، لیکن اے طریقہ چھوڑ ݙیو۔ ہیں طریقے نال بالکل نہیں لٹݨا۔ اوئے اڄ آپاں جیڑھا طریقہ کیتے سے، کل کوں کہیں کار آلے کینی رکݨا۔ جے اگر کہیں دا پیو، کہیں دی بھیݨ، کہیں دی ماں بیمار ہوسے، او جیں ویلے رکیسن، او ڈاکو سمجھ تے کینا رکسن، کینا رکسن او۔ اللہ دا واسطہ وے، اے طریقہ چھوڑ ݙیو۔ لٹݨ دے ٻئے طریقے وی ڈھڳ ہن، ٻئے طریقے وی ڈھڳ ہن لٹݨ دے۔ ہیݙے ݙیکھو، آئندہ ایویں نہیں لٹݨا۔ تے میݙی ہک ڳالھ کن کھول تے سݨ گھنو۔ تے اڄ توں بعد میں ڈاکو والا کم ہی چھوڑیندا پیاں۔ ٹھیک ہے، ساکوں ہیں معاشرے دی زیادتی نے ڈاکو بݨائے، ہیں معاشرے دی ناانصافی نے ساکوں ڈاکو بݨائے۔ جے اگر ساݙے وچ تے ہناں دے وچ ول فرق کیا رہ ویسے؟ اگر اساں وی اونویں کریسوں، میں ڈاکو والا کم چھوڑیندا پیاں وے، میں چھوڑیندا پیاں وے، اڳوں تہاݙی مرضی ہے وے، میݙا ساتھ ݙیوݨا ہے تاں میݙے نال ٹر پاوو۔ یار، اے کیویں تھی سڳدے لالا؟ آپاں تاں قسم چاتی ہئی، کٹھے جیوݨ تے کٹھے مرݨ دی، تے ہر کم آپاں کٹھے کرݨے۔ ہاں، آپاں چاتی ہاسے قسم کٹھے جیوݨ دی، لیکن آپاں اے وی عہد کیتا ہاسے، کہیں غریب کوں نہ لٹیسوں، کہیں مظلوم کوں کینا لٹیسوں۔ لیکن تساں، نہ تساں کہیں غریب کوں چھوڑیے، نہ کہیں مظلوم کوں چھوڑیے۔ تہاݙا کݙے ڳیا او وعدہ؟ کݙے ڳیا او تہاݙا وعدہ؟ اساں ڈاکو بݨے ہاسے ظالم معاشرے کیتے، انہیں ناسوریں کیتے ڈاکو بݨے ہاسے جیڑھے لوکیں دا خون پیندن۔ لیکن تساں، تساں تے نہ کہیں غریب کوں ݙٹھے وے، نہ کہیں مظلوم کوں ݙٹھے وے۔ نہیں چاہیدا میکوں ایہو جیہا ڈاکو جیڑھا نہ کہیں غریب کوں چھوڑے، نہ کہیں مظلوم کوں چھوڑے۔ اوئے ڈاکو تاں ہیں ظالم معاشرے دا ستایا ہویا غیرت مند نوجوان ہے۔ اوئے تساں کیڑھے نوجوان ہیوے؟ کیا تھی ڳئے تہاکوں؟ جے اگر تساں ڈاکو بݨنا ہے نا، تاں ول میݙی ہک ڳالھ کن کھول تے سݨ گھنو۔ ڈاکو بݨنا ہے تاں ول ہک ظالم کنوں کھس تے کہیں غریب دی مدد کرو، کہیں مظلوم دا ساتھ ݙیو، ظالم دا ساتھ نہ ݙیو۔ جئیں مظلوم کوں انصاف نہیں ملدا، ہوں مظلوم کوں ظالم کنوں انصاف ݙیواؤ، انصاف ݙیواؤ۔ ݙیو میݙا ساتھ، ݙیو میݙا ساتھ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے ول لالا۔ ٹھیک ہے لالا۔ اڄ توں بعد اساں تیݙے نال ہیں۔ اساں اڄ توں بعد کہیں غریب کوں تے کہیں مظلوم کوں کینا لٹیسوں۔ اساں ہتھوں انہاں دی مدد کریسوں۔ اساں تیݙے نال ہیں لالا۔ نال ہے تے لالا تیݙے، ٹینشن نہیں گھنݨا ہے۔ اوئے اڄ خوش کر ݙتے وے۔ اوئے میݙا دل جت گھدے وے اڄ اوئے۔ اڄ میکوں لڳے تساں واقعی میݙے اپݨے وے تے میݙے ساتھی وے۔ خوشخبری! کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔